اچھا۔ تے مکے ڳئیاں وی خالی مڑ آندن، جے ڈھڈوں سڄݨ یقین نہ ہوون۔ واہ، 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 واہ۔ مکے ڳئیاں وی خالی مڑ آندن، جے ڈھڈوں سڄݨ یقین نہ ہوون۔ واہ۔ سر سجدے رکھݨ دا کے فائدہ ہے، جے ذہن آمین نہ ہوون۔ واہ، واہ، واہ۔ تے ٻیلی صاف تاں ہوون، کوئی ݙر نہیں، بھانویں تخت نشین نہ ہوون۔ واہ۔ میلے کپڑے بے شک ہوون پئے، میلے دل غمگین نہ ہوون۔ واہ، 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 واہ۔ کجھ سوچ اے حاکم اوکھے ہن، بیمار غریبی چ رہ ڳئے۔ واہ۔ کجھ سوچ اے حاکم اوکھے ہن، بیمار غریبی چ رہ ڳئے۔ تیتھوں قرضہ نہیں پئے حق منگدن، حقدار غریبی چ رہ ڳئے۔ واہ، واہ، واہ۔ غمگین توں آ کے ویکھ تاں سہی، زردار غریبی چ رہ ڳئے۔ او پتہ لڳی کیویں ݙنگ گزریندن، خوددار غریبی چ رہ ڳئے۔ کیویں ݙنگ گزریندن، خوددار غریبی چ رہ ڳئے۔ میرے دل تے تہیں دا راج راہسی، افضل ساجد صاحب۔ جی۔ میرے دل تے تہیں دا راج راہسی، میرے پیار دی لوری سمجھیں۔ ذرا اوکھا سمجھ میں آندا ہاں، کریں کوشش زوری سمجھیں۔ واہ، واہ۔ تے بڑی قیمتی ہے، تیرے کم آسی، میری ڳل ہک ہوری سمجھیں۔ غمگین شرافت میری نوں، میری نہ کمزوری۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ ہر بشر دی جیت اے وک وینا، اکا پرکھݨ دا مین گر کوئی نہیں۔ واہ۔ اساں توڑ نبھیسی اے ہر کوئی آہدا ہے، دو قدم وی سڳدا ٹر کوئی نہیں۔ واہ۔ تے ایہا ڳل میرے جگر نوں کھا ڳئی اے، مین ہور تاں یار عذر۔